دوستو اسان هينئر هن وقت چائنا ۽ پاڪستان بارڊر تي آهيون زيرو پوائنٽ جنهن کي چئجي ٿو ۽ منهنجي پس منظر ۾ تهان چو طرف برفباري آهي سنو فال آهي هن وقت ۽ هلڪي هلڪي سنو فال ٿي رهي آهي ۽ هتي ماڻهو گئس جي ۽ آڪسيجن جي کوٽ سبب ٿورو به هلون ٿا سهڪي پئون ٿا هي ڏسو خوبصورت منظر برفباري جو ۽ تهان ڏسندا هوندو دوست انجواء ڪري رهيا آهن مظهر خاص ڪري ڪيئن ٿا ڏسو سنو فال کي پهريون دفعو زندگي ۾ ڏسڻ جو موقعو مليو آهي بهتر آ ڪيئن ٿا ان کي انجواء ڪيو بهتر تمام بهترين آ ۽ سنو فال مٿان برف بس بسي بتي ۽ انتهائي بهترين منظر آهن. دادا شير محمد ڪيئن ٿا ڏسو هن سنو فال کي اڄ پهريون دفعو زندگي ۾ انجواء ڪيو اٿئون. سنو فال ته بهترين انداز ۾ جيڪو آهي اهو زمين تي ڪري رهي آهي جتي اسان انتهائي ايچائي اوچائي جي پهتل آهيون ۽ ساهه ۾ به ٿورڙو مونجهارو محسوس ٿئي پيو آڪسيجن جي هتي کوٽ محسوس ٿئي پئي ۽ ماڻهو سهڪي پئي ٿو پر هي جيڪا سنو فال آهي ان جي جيڪا خوبصورتي آ اسان جا هن سڀ ٿڪ لاهي ڇڏيا آهن اسان سمجهون ٿا ته زاهد اهو منظر ڏسڻ جهڙو آ. ها زاهد. ڇا صورت حال آهي برفباري ۾ ڪيئن محسوس ڪيو پاڻ کي برفباري ۾ زندگي پهريون دفعو موقعو مليو آهي مختصر جيڪو آهي سي جيڪو آهي گهٽ لڳندو آهي پر رستي ۾ احساس ٿيو آهي هتي ڪيڏو مزو آهي توهان هن موسم کي انجواء ڪرڻ لاء پريشان هو ڏسو اڄ تمام اهو منظر توهان جي سامهون آهن ۽ توهان جي خواهش هئي ته مان زندگي ۾ اهي منظر ۽ نظارا ڏسان ۽ الله سائين توهان جي هي خواهش پوري ڪئي قدرت جو دل فريب منظر آهي هتي مان ساهه کڻڻ ۾ شايد دشواري محسوس ٿئي ٿي آڪسيجن جي هتي کوٽ آهي. مهرباني زاهد قائم خاني ڏسو ٿا تان هر طرف برف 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 ئي برف آهي ۽ برفباري سبب هتي جيڪو آهي روڊ ڍڪجي رهيا آهن ۽ ساهه کڻڻ ۾ آڪسيجن گهٽ هجڻ ڪري ساهه کڻڻ ۾ ڏکيائي پيش اچي ٿي هي توهان کي پس منظر ۾ ڏيکاريندو هلان ته رڳي برف ئي برف آهي سنو فال جي ڪري برف ڇانئي پئي آهي روڊن تي تان برف هئي هتي برف آهي ۽ خوبصورت منظر توهان کي ڏيکاريندا رهنداسين ۽ توهان کي خوبصورت منظرن سان دل فريب منظرن سان توهان کي مزو وٺرائينداسين زبردست قسم.